شاباس منهنجا گڏهه پٽ، ٻچا گڏهه منهنجا دلبر گڏهه، ڪتي آ پٽ چپ چپ. ڪنهن جو گڏهه آ کيڏارين پيو ٿو؟ منهنجو پنهنجو گڏهه آ، منهنجو ذاتي گڏهه آ، منهنجي سواري گڏهه آ. اڃا تنهنجي سواري گڏهه آ؟ ها ها ڇو ڇو؟ 2021 ٿو هلي هن جي سواري گڏهه آ. ڪڏهن عقل سکندي بابا هن مهل فاسٽ دور ٿي ويو آهي ڀڄ ڀڄان لڳي پئي آهي سڀ ڪو چئي ٿو ته بس ٻن منٽن ۾ ڏهن منٽن وارو پنڌ پڄايان. هاڻي مان توکي ڳالهه ٻڌائي ڇڏيان ڇوڪري مان هڪڙي ڳالهه ٻڌي آهي ۽ ڏٺي به آهي ته اسان غريبن وٽ گڏهه جي سواري ڀلي اٿئي. ڪيئن ڀلي آ؟ ڇا جي ڪري هو جيڪي وڏيون گاڏيون لينڊ ڪروزر پجورا هي منهنجو پجيرو اٿئي هي منهنجو لينڊ ڪروزر هي گڏهه منهنجو سڀ ڪجهه اٿئي منهنجي لاء چريا. وڙ هي وا لينڊ ڪروزر پروزر هن هن سان پڄندا هي معنيٰ هي جيڪي 60 ڪلوميٽر آهي نه هي پڄائيندو ٽن ڏينهن ۾ ۽ هو ڪلاڪ ۾ فرق آهي نه. ابا جهڙي به آهي گڏهه غريب جي سواري آهي هو اميرن جون سواريون آهن اسان نه پڄي سگهنداسين ڇا جي ڪري توکي خبر آهي هي منهنجو گڏهه آهي نه ته ڪو به خرچ ڪونه ٿئي خرچ ڪهڙو آهي وڌ ۾ وڌ داڻو گاهه پاڻي ها نه ان کان پوء لڏ لاهي بس ٻيو ڇا ڪندو لڏ لاهي معنيٰ گند ڪري نه پيٽرول هن مهل گهڻي آ ليٽر واري وا هو جي گاڏيء جو ڪو موبل ليڪ ٿي پوي پوء گند نه ٿيندو ڇو اها به ڳالهه گند گند ته ان سان ۽ ٻي ڳالهه ٻڌو گاڏي ممجي جو خرچ مهانگو لڳو پيا غريب ڪونه پڄي سگهنداسين نه پوء پيٽرول آ گهڻيا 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 ها 120 رپيا ها ۽ 40 رپيا چانهه مونکي چانهه جي خبر آ مان چانهه جو موالي آهيان 40 رپيا چانهه آ 40 رپيا چانهه 120 رپيا ليٽر پيٽرول جو پوء ڀلا ان کان ٻڌ 40 رپيا جو پيٽرول وٺي ماڻهو اهو پي چانهه ڇو پي ها اها ته ٻڌا پيو بس غريبن جي لاء بس اهو اهو چڱو ٿئي بس ائين ڪر نه پر هن گڏهه کي هاڻي کپائي ساڻي کا ٻي ٻي کا ڪيترو هن کي چاريندي ڪندي ٻڌ بابا کپائيس ڪونه ٿو هن گڏهه کي اڄ وٺي ٿو وڃان هڪڙي هنڌ ڪاڏي هيڏي هيڏي ڪاڏي هڪڙي هنڌ وٺي ٿو وڃانس چريا ڪٿي هڪڙي هنڌ ڪٿي وڏو هڪڙو ادارو آ اوڏي ٿو وٺي وڃانس اداري ۾ ها اداڪار ڪنديس ڇا نه نه باقي هي ٿو مونکي چوي ته مونکي سوئيپر ڀرتي ڪرا منهنجو ڪڏهن منهنجو ٻچو منهنجو پٽ ڪيڏو خوش ٿو ٿئي ها ته باقي هينگي ٿو خوش ٿو ٿئي سڀ تنهنجي واٽ آ سوئيپر سوئيپر صحيح اٿئي سوئيپر سوئيپر آهي ڇا معنيٰ اها به خبر نه اٿئي سوئيپر آهي ڇا معنيٰ مان ٻڌايان سوئيپر ڇا کي چوندا آهن ها سوئيپر آهي انگريزي لفظ ان کي سنڌيء ۾ سوئيپر کي ٻالو به چوندا آهن ۽ ڀنگي به چوندا آهن چئي ٿو مون کي گڏهه چئي ٿو مون کي ڀنگي ڀرتي ڪرا اڙي چري هئين ڇا وري ماڻهن جي جاء تي تون گڏهه کي ڪم ڪرائيندي اڳي ئي ڏسي ٿو ته هن مهل اڳ ۾ گڏهه گاڏن تي گند کڻندا هئا نه ڀنگي هن مهل اهي گڏهه گاڏا به ڪڍي ڇڏيا هن مهل لوڊر اچي ويا آهن لوڊر. هاڻي هڪ ڳالهه به توکي سمجهايان ٿو اصل ۾ مسئلو اهو آهي ته منهنجو گڏهه سڀني شين کي سمجهي ٿو گڏهه کي ڀرتي ٿو ڪرايان جيڪڏهن سوئي پر ته توکي تڪليف ڪهڙي آهي مونکي اهو ٻڌاء. نه مونکي تڪليف اها آهي ته اهو ته ماڻهن جي نوڪري آهي نه ان تي گڏهه جانور ڪيئن ڪم ڪندو. ماڻهن جي نوڪري آهي نه ها. پوء جيڪي ان سوئي پر جي نوڪري جا اصل حقدار آهن انهن کي نوڪري ڏني اٿن. نه يار اها به ڳالهه صحيح آهي انهن کي ته ڪونه ڏيندن. پوء ان سوئيپر جي نوڪري تي ان ٻالي ڀنگي جي نوڪري تي ۽ وڏا وڏا ماڻهو ڀرتي ٿيا آهن چڱا ڀلا عزت ڀريا شريف ڀريا وائيٽ ڪالر ماڻهو ڀرتي ڪيا اٿن پوء ٻالن جون پگهارون ڀنگين جون پگهارون اهي پيا ٿا کڻن. اها به ڳالهه صحيح آهي پر ٻوٽن ۾ توکي ڪيئن خبر پئي ته اهي وائيٽ ڪالر آهن. بابا مان کي خبر آهي نه هي به هڪڙو مشهور هتان معنيٰ ڪيس آهي دادوء جو ها ان ۾ به اهڙي قسم جو مسئلو ٿيو هو اڇي ڪالر وارا ماڻهو آ چريا ان ڳالهه کي تون سمجهندو ڪر مان چاهيان ٿو ته منهنجو گڏهه جڏهن ڀنگي ڀرتي ٿيندو نه اهو پاڻهي صفائي ڪندو. ڪيئن صفائي ڪندو؟ ها بابا ٻوٿ ۾ ٻوهارو ٿيندو مان رڳو هيئن ڪندو هيئن انهن کان ڀلو آ چريا. ڪيئن ڀلو آ انهن کان؟ جيڪي اڇي ڪالر ۾ ڀنگين جون پگهارون ٿا کڻن. اهو ته ظلم آ اها حقيقت آ غريبن جا حق ٿا کائن هو جيڪي ويچارا اصل خانداني اهي نوڪريون ڪندا ٿا اچن نه اهي ويٺا آهن پاسڙي تي. ها جيڪي اصل ڀنگي جيڪي جن جو ڌنڌو آهي اهي پاسي تي ويٺا آهن وري هيڏا هيڏا سهڻا سهڻا ماڻهو معتبر ماڻهو اڇي ڪاٽن پائي وري سوئيپر جي نوڪري پيا ٿا ڪن لڪي لڪي پگهارون ڊيوٽي به ڪونه ٿا ڪن نه. اها ڳالهه صحيح آهي ڊيوٽي. بس ان ڪري منهنجا دوستو مان پنهنجو گڏهه ڀرتي ٿو ڪرايان ڀنگي ٿيندو ميونسپل ۾ توهان سڀني جي مهرباني توهان جون گهٽين جون ناليون ٻاليون هي سڀ جيڪي به سڀني کي منهنجو گڏهه صاف ڪندو توهان جي مهرباني.